تربت ءَ یونیورسٹی آف تربت ءِ کامرس ڈیپارٹمنٹ ءِ چیردستی ءَ دو روچے کیچ انٹرپرینیور مقابلہ ءِ درگت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ تربت، کوئٹہ، لسبیلہ، خضدار یونیورسٹی ءِ نودربراں بہر زرتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ تربت یونیورسٹی ءِ شعبہ کامرس ءِ بندوبوج ءَ نوکیں بیپار ءِ دو روچی مقابلہ ءِ یونیورسٹی ءِ ویڈیو کانفرنس روم ءَ برجم دارگ بوت۔ تربت ءَ ہوار بلوچستان ءِ بازیں نودربراں نوکیں بیپار ءِ حوالہ ءَ وتی پٹ ءُ پول پیش کت۔ اے ساعت ءَ رجسٹرار ڈاکٹر حنیف الرحمن ءُ اے دگراں گوشت۔ اے نہ کہ صرف ڈگری ایوارڈ بکن، یونیورسٹی مستریں چیز بیسیکلی انچی اپورچونٹی، انچی پروفیشن جنریٹ بکن، آ وتی بزنس ءَ بیسیکلی ڈیولپ کت بکن۔ مرچی پروگرام بیسیکلی کیچ انٹرپرینرشپ بیسیکلی کمپٹیشن نام دیاں تے، بیسیکلی ایشی مین پرپز میں ہمیں بوتا کہ ما وتی اسٹوڈنٹ انچی پلیٹ فارم بھی دیاں کہ آ بیسیکلی پروفیشنل بزنس جوڑ بکناں وتی فیلڈ ءِ توکا۔ مرچی شما گندگا کہ مختلف یونیورسٹیاں چہ، خضدار چہ، لسبیلہ چہ، بیوٹمز یا بلوچستان یونیورسٹی چہ مئے کرا پارٹیسپینٹ اتکاں، اودا پرفارمنس دیگا۔ بیسیکلی اسٹوڈنٹ ادا بیسیکلی پریکٹس کنگا ہما چیزے کہ ما وتی نالج ءَ چوں کمرشلائز بکناں کہ ما وداؤٹ گورنمنٹ جاب وتی نالج ءَ گوں چوں بیسیکلی بزنس رن بکناں، چوں بیسیکلی سوسائٹی ءَ بینیفٹ ملیاں۔ اور مئے اے مرچیگیں کیچ انٹرپرینرشپ کمپٹیشن بیسک آبجیکٹیوز بھی ہمیشہ کہ اسٹوڈنٹ اے چیز ءَ وتی لرن بکناں۔ اے یکدم ضروری، بلوچستان رچ ان نیچرل ریسورسز، خاص کر گوادر ہیں، سی پیک ہیں اور دومی اپرچونیٹیز کہ آئے گئے ہیں، آ اپرچونیٹیز جاب سیکر واسطہ نیست ہیں۔ آ ہستیں انٹرپرائز ڈیولپمنٹ یا انٹرپرینیور بچکانی واسطہ۔ تو یہ یونیورسٹی تا میں کوشش کرنے گا ہوں کہ یونیورسٹی بچک کے ہستے ہیں، especially students, they think about their mindset should be changed. ایک مزن ایک نیئرلی 1000 کلومیٹر کے سی کوسٹ لائن ہے اور یہ مزن ڈیٹ سیکٹر ان یہ ایریا تھا۔ آئی تھا انوویٹو آئیڈیاز کھیں اور یہ بچک کے ہستے نوکی وتی کمپنیز جوڑ کن، ہما کمپنی پدا جاب کریٹ کن، جاب پرووائڈ کن۔ 90% مارکیٹ ءَ تنگری گیپ ادا است ایگزسٹ کنگا کہ ادا مردم اگاں بزنس کنگ بلوٹیت ہیں تو یقیناً آہانی کہ اگاں ہما آئیڈیاز ہیں بزنس ءِ حوالہ آ اگاں وائبل آئیڈیا بہ بنت تو آہانی کامیابی ءِ یقیناً من شوریٹی دات کن کہ ہاں 100% چانسز است۔ نودربراں گوشت، بیپار ءِ نوکیں آئیڈیاز ءِ مول ءُ مراد در سرکاری روزگار ءِ در پرچ کنگ انت۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔